بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين يلا فايلس يلي فرموت الرحمة كينا قانو بسيك لكلا معيهتني تنتوبكيو السلام عليكم ورحمة الله وبركاته تهوك لكلا إن شاء الله أحرى سنة الدقرة وهندسي أبي سجاع متنكي كتاب البيوع كي وغيرها من المعاملات تلمو إلا بيناكي كله كاد وهو كلها سنم فنالكاد ونتلمو وهني هنمكي إلا بانه هنمي فنتكيه تنيمتي كادونا إن شاء الله تعالى دقومتو كادونا أبو سجاع كي هنمتي سينه يبقى كرحيو البيوع ثلاثة أشياء تلمو سدي حقره تني بيع عين مشاهدة فجائز تنبله تنمي إن أمله تنمي تنبله تنيدان تهتنمي دعتها تهنا هرسيتو وبيع شيء موصوف في الذمة فجائز إذا وجدت الصفة على ما وصف به نمها تويلو وسران تؤسف للا ويلس هايته وسرانا أهم تن ليه معنا ويلس هايته دان تكوتككي تو أتولي ويلسه تنتان ويلجيتن تتككي تو لمو تمعه تها سلامة فلهن سلامة رحتا فلهن هم بابكني وبيع عين غائبة علل تنهتني تنبله تني لم تشاهد انتها بلوي تهتني ولم توصف ويلو سوي تهتني فلا يجوز بيعه دان تماكه مرعتا تمسدي حلم ولمدل ذكيتني تنبله تني ميمله تني دان تمدعتا يسف الله ويرس هايته وهن كادر دان تما دعتا سدو حيتل لمو ألل تنهتني ميان بولي ويتهتني يقولو سوى تهتن دامانما مدعتا ويصح بيع كل طاهر منتفع به مملوك ويسرنا كل طاهر إن تهتني مي الدين تفع مينه نينينو بسيه يملكه دامما تمعه ولا يصح بيع عين نجسة نجاسة ويستنهتني دامانه نمي مدعتا خمرنا تنتك كتنا تنتككي تنه تنين كادونا دامانه ينينمي ويسكادونا مدعتا كادو برقي قربوتككي تنه تنم دامانما مدعتا ولا مال منفعة فيه كادونا منفعة الدئاني وهينمي منفعة اللوي تهتنين كادونا ويسرنا مدعتا أو يكرس كتبتككي هن كادونا مزيقات كادونا ويسرنا الآلة اللهويانا هاي تودي كادو دامانه ينمي كادو مدعتا فصل في الربا توكلي ربا كيانه ينمي زيادة فلكني تدعان تحت وعدي تتو فلهاي تحت ننكني والربا ربا اللي تنهتنمي في الذهب ذهبك والفضة لقعوك والمطعومات أنكم اتهتنمي يحمينه نكن تمسلي حاملاتا فلا يحل بيع الذهب بالذهب ذهبت دامانه ينمي مرعتا ولا الفضة كذلك قلنا كادونا لك دامانه ينمي مرعتا إلا متماثلا نقدا ست حرسيس هايته نقدك دان تكوكتويتكي ذهبت دامانه لك دامانه ينمي مرعتا ولا بيع مبتاعه حتى يقبضه كادونا سنامك دان تهتنمي وسر نسيقبت هيك لها ودير كمر الدان تهتنمي مدعتته دعتهتنتنا لمهنة ولا بيع اللحم بالحيوان ويسرنا كادونا نويه اللحكي ويسرنا تسوديه تلحي حدو ستة دامانه هنمي مدعتا أنوال لها مسقادا رجيه مانكا أما تسوديه تلحي اللحا يحواي ألحي نويه نبيسيدا وسوديه يعني هنتنا هنتنم كادونا مدعتا ويجوز بيع الذهب بالفضة متفاضلا نقدا كادونا دعته ذهب لك عتدا ما نم دعته مدس هايته نقدك دان تهتنمي دعته وكذلك المطعومات مع عكاد تنها دامانا كادونا متمع لا يجوز بيع الجنس منها بمثله تدخل تهتنمتي إن كويل معناه وي بلم رد تدامانه نهتن إن كويل لهتنمي اتتدامانه مدعته إلا متماثلا نقدا إن يوسرنا كيلو بلم ردك تحي ونقدك بول فرنك تحي تنهين نهتنم تنه تنمكوي هايتكي هو كليهمكي إنكي تويلو له تنمي إنكي ديسيتا دامانما مدعتا ويجوز بيع الجنس منها بغيره
وردي أكردي تدان تحت نمي دعته متفاضلا نقدا ووسق ملم ردته ينمي بدها هيته نقدك دان تما دعته مثلا باسندر ردي دي حبول يعني بلا ردي بولين كاتيكي ووسق بيهني أن مبولدها هيته نقدك دان تما كادو كهو دعته تيلم ما كارهم ولا يجوز بيع الغرر دعورسي لمكادونا متمع ويسرنا تكهدامي ويتهجده دانتم حلتاف ويسروهم الجيب تحت نمي هو ولا هنو ألف فرنك هجيه الدليوم بول فرنك إيانا هين تون نحتنمي توكل بدانا هينمي دعورسي لمو تهو تو دعورسي لمو مرعت يلي فرموت رحمت كنجان كاملني دعورسي لمو كادو واسهين فصل في الخيار سلحيت الدرسي دورتي دورتي يابا والمتبايعان بالخيار ما لم يتفرقا اللي ستك بهني أن منمو دورت لون ستك برسمو أنا فنه أنا كقدامن نمكي دامته أنو فنتا دورت ين ستك برسمو أنا فنه ولهما أصل لون كنمي أن يشترط الخيار إلى 3 أيام سدي حرف فنا دورت هيستان ما لونه توكليم حيا نمويه ينمي ولها قخبي هندويتي وسعي بجيه وتككي كوه كحسي الحقوق وسجد جيه هتجوه كحس الحقوق شرط هيستان ما دعته وإذا وجد بالمبيع عيب وسر نور دامينه نديت عيب جيت مكاتككي فللمشتري رده على الفور ووعديك عيبك كبلهنها ووعديك ديوغ سماك لا تن ودرسك لها ووعديك برتك صلح ما أحسنته النميا إن صلاة السويكات وصلاة قبك لها عن بالهم النميا لكن عيبك كبله بركو ديرنها ديوغ سما كا فردين تأرور سوقيه جحسوا ما كا فردين نهار اللي ديوغ سما كا فردين ولا يجوز كاد توكل كادو نيتو بكل كادونا وعيب كادونا كبر اللي جيت مهني هن عيب كنين كي كاي اللي جيت مهني عيب كنين كادو 6 كاتس 200 فردين نهار اللي ولا يجوز بيع الثمرة مطلقا مرد أنك دامانه مدعت إلا بعد بدو صلاحها علي أرحك له دامانه نمي مدعت أو يتمرنا تنمي عليك له دامانه نمي مدعت ولا بيع ما فيه الربا بجنسه رطبا وسر نكادنا وني وعدينا زيادة دقحتها تنمكادنا وهي مقدامانه نمي مدعت ته محاي تهم مثلا تمرئونها وعدنا ميزان بليله ميزان بها كفها وعدنا ميزان كاكا خفيف يكي تنه تنكاد اون قدامانه هنمي مدعت الا اللبن حنت كيكيتو هن حندا مانه هنمي كلتم لحنون كهرا ما كلتما ملئسكو كفته تنمهن فصل في السلم سلامت يا بسلام ايانا هنمي سلافه كادو نكتيتك ايانا توكلتو وعدنا سلامتا يبرحيو ويصح السلم سلم كاد يمعه معناها سلافة معه حالا ووعديك كاد تمعه ومؤجلا أبوده كاد تمعه أبودي أنا هنمي سلافة بأنا هن كادنا تمعه فيما تكامل فيه 5 شرائط ونشرت إلا دودكاتك بس تهما كنوي أن يكون مضبوطا بالصفة ويلو الكادنا معنه ويلس هاي تحت تكيمي وأن يكون جنسا لم يختلطه بغيره ويسرنا نقول دامه هننتوهي أصدر إتكوتيكي تو أصدر يو تدن كلي ويتهتين تكين فردينتا ولم تدخله النار لإحالته جرت حلته تنمي جرت أخته تني أكتوه تامام هاي جرت حلته كذي قرعتها بسبتها جرت حلته تنمي أكتوه تامام دان تحتنم وأن لا يكون معينا ولا من معين آتودا أن تحتنم كي قبتا اللي تحتنم أكتوه تامام تهم هاي أنا بستان كل دامي هميا إنك حدا كل مدامي إنت مثلا تو حلتا معناها و حدا ويلسان فردينتا معناها حبته تنتنا حدي حدا كل مدامي كيته تني ويلسما فردينتا أنا بستان كل دامي هم بستان الدليل حوري إنك كل دامي هم إنك حدا كل مدامي إنت كوتي كي ما ويلسيتو حدا دامي ويته تني ويلسان كو فردينتا ثم لصحة السلام فيه 8 شرائط تهوك لكلا سلام يمعه ما سلافة معه بحر شرط فرديما أن يصفه بعد ذكر جنسه كنه تنه كدو كادو حس هيك لكلا ونوعه كنه النوع كادو كحلو حس هيك لكلا بالصفات صفات 6 اللي تهتنب التي يختلف بها الثمن قيمة 6 اللي وهي ينام وسرويل لك كورسكته معناها باسندر رديتكي وسبب لم رديتكي
وس أمريكان رد تكوتيكي معناه تهينكيه وسر وسن رد هني ما لكن قيمة 6 ككوا تهي سبتها قيمة 6 كيلو هني كادونا ككا ورسك وأن يذكر قدره تكيه جدكادونا ورسامة ميزانك كيلك تكيه جدكادونا ورسامة بما ينفي الجهالة عنه هو اللي دان تحت النمكو إجمع كل هاي تهجدكادونا كاها ورسامة وإن كان مؤجلا إن يأدو يكاد أبوده تحي سلافه تحي كوتككي ذكر وقت محله اللي كادونا بيت وتحت نهت وقت كادونا كاها ورسامة مثلا السد درحي كسند درحتك كميت وقت كادونا كاها لكتاما وأن يكون موجودا عند الاستحقاق في الغالب دفله كادونا أتوهم للموهم حكستهنها وعدنا يم يهباها إياها وعدي وهم كادو جيتين تحت نهتان دي كادونا تكيمي ديدال تحتان دي أكتويتاما وأن يذكر موضع قبضه توكل كادونا اللي بي وهن رها كادونا كاها ورسما فردينتا وأن يكون الثمن معلوما أسد تلقينهن لمكادونا من اللي بكادونا إن كت يكيمي من اللي مرحيها مي قيمتها إن كت يكيمي وأن يتقابضا قبل التفرق إن يقول مو أباه النوم كيكا كبانه النمو وسر 6 يبريني من 6 برسبك لها وهم 6 يبريني وأن يكون عقد السلم ناجزا وسرنا أما سلم أروا وسرنا يكيه قدل يكيمي لا يدخله خيار الشرط دور الشرطي الدم حلا فرق دحشيو إن يفرق يكيو يعني شرطي الدم حلاي قدل يكيه سلما تمهين كاكني فصل في الرهن رهن تياب رهن إيانه هنمي واسحتو يحيني هنمي وكل ما جاز بيعه كل دامانا ككدي هاي تهتنمي جاز رهنه واسح يحين دعته وسفي الديون دينك حين دعته إذا استقر ثبوتها في الذمة وفي الأدين دابعم دقه لكدير إنها تدينك معناها ودية حيم دعته أنا كنت ليوهان دينك أمهم يلحب كوها برخصو يبحث تنفرهين كوها برخصو إن كادونا كون كوها جدي أمهم برخصو جتاتنين تكيمي وهن كادونا دامين كنتك كتوه محيوة تكوتك دامين تحتن تكيمي وللراهن الرجوع فيه ويعر صحيحه هي النمو الدق حله ما لم يقبضه المرتهن وكهي حينه النمو دين لهيني إهكبرقوا يتنفنها الدق حله وسرنا أنهم حيو يسوا عدنا الدق حل كاي قبل جواتهم كاي قبل احتكوا ديرنا هاي الدق حمدودا ولا يضمن المرتهن المرهون إلا بالتعدي وسرنا واسه يلي حينه النموذين لوكسيهني وهم كاك بايتت التككي وهم كادونا ميقديا إلا بالتعدي أصبع السنه بايسه اللي فردين تكله به أكويتكي هو كله ملي كاك بايته تنميه ميقديا وإذا قبض بعض الحق توكلي ودين الدلسجيها النمتو ترعته وهي مكتور كاكرعته تككي لم يخرج شيء من الرهن وواسع حينه نديكي ثم توعى حتى يقضي جميعه إنكه أحوه كلها مثلا كون الفكات لسجيه وكون الفكي كون بول كاكراعكاتيكي ألي كون بول كاكراعكي وسرنكوه ما حيول تحيطان ديه يدو إنكي أحوه كلها كوه ما حكا كتما لته فصل في الحجر حجر إيانه نمي واسو كنه نمي لما للتامتما وسشريعك واسه تنهتنا مركني والحجر على 6 واسل تنهتنمي لحمركني الصبي وسرنا أبلغوه هنا أو كايسبيته هني والمجنون حبوته هني النمو والسفيه المبذر لماله وسر اسمال بايسه هني النمو والمفلس الذي ارتكبته الديون إن باحويته ينهي النمو وسرانا قصق لملي كل كدين بياه دين سفل لها ينهي النمو مالوت كاتا ميتي قادو نمهن كاي مالوت والمريض المخوف عليه وسرانا ربك خميستان بياكله ينهي النمو فيما زاد على الثلث وسفرين تسدو حيثها فقسكاتكي كادو كاسو لسانه والعبد الذي لم يؤذن له في التجارة إن نعسو كادونا لسيدي وسرنا تلمو أبانكه إن كادونا لمو أبانكه إذن كحيوينه النعس كادونا تونم كادونا لما للتامته نمكي كادونا واسمة وتصرف السبي وسرنا أو كبري تامتككي والمجنون حبله النمي تامتكك والسفيه
إن كاد ويسمى البايسهني هن تامتككي غير صحيح إن كنا هما وي كنتاما تمعيتني تنتامهن تمسل حيتان تاما وتصرف المفلس يصح في ذمته ويسباحوته النموتو اللي وهن تككي كيف للتمعه دون أعيان ماله كي ماله ملينكهن ميا وتصرف المريض وسبياكته النمه تامتككي فيما زاد على الثلث سلحيتها فقسكاتكي فرنتو موقوف على إجازة ورثته من بعده وسكربيك لكالكان قرهنها مريتيلا كا سولسانها سلحيتها فقبسو فرنتو كا أبي مهان وتصرف العبد وسنعستا مهتوبة تككي يكون في ذمته كيف للتكيه يتبع به بعد عتقه حرية كيك لكلا كيتاما كاكتتا. فصل في الصلح صلح تابي صلح إيانهنمي والصلح ويس خير يلي فرمويدي ويصح الصلح مع الإقرار ويس سنم فنتا صلح أبانهنمي أكيلي يلقو عالم اللقو تمعه بالأموال مال تكك وما أفضى إليها ومال فنا قح إتهتن تكك كالعفو عفو تككي عن القصاص تككي ونهتن إمي وهو نوعان أما صلحين مقلو يعني إبراك ومعاوضة معاوضة كني إبراء إيانا هنمي نه في السرلة ومعاوضة إيانا هنمي لكت لنا مو نه في السرلة إن شاء الله تعالى. فالإبراء إبراك إيانا هنمي اقتصاره من حقه على بعضه ويسر نملك سيهن حقكي قربكها كاكا يعني قصياني هنمي دقويسانا هنمكني ولا يجوز تعليقه على شرط تبكي الكادونا وصلح باهني وعدنا شرط الكادونا وانتدلسو أنا فردينتا تهم هاي السلح بالكادو سنفنا معي يعني كادو الحوما فردينتا. والمعاوضة معاوضة ستهتنمي عدوله عن حقه إلى غيره وسكال لوه ينهن حقك يعني هو حق لي كاكل سانه نكني ويجري عليه حكم البيع تمكدي وسرنا تمهلا لما حكم اللي قد تم حكم المحاي لما مكوتك تككي ولم قحسان متنيه تحكم مكوتك كاتككي وسكال لوه حق فانكابين كاكل سانه مثبتها تو حكمي ودير قحسان ما فردينتا. ويجوز للإنسان سهديته لعته أن يشرع روشانا في طريق نافذ سنم قده تنهتن كتكا إسعركي أنها قلبر ياعهنمي وسنئروها قلبر ياعهنمي دعته بحيث لا يتضرر المار به كتقرده يعني مر بياك ويتهجدي مثلا بابور تككين سلام تككين قال تككي وهم سلام بياك ويتقرد يهم بياك ويتهتين تكين فردينتا. ولا يجوز في الدرب المشترك أقله الدينيهن كتتا وسرنا مرعتا إلا بإذن الشركاء وقت تقله كان هي مريهزن مدينه وقتي كادونا ونهتنم هان كادو كاها مرعتا والله توبكدو أكتا نهتنم بابان فرعيانا ومريدن كاهي حقدما هاما كاها مرعتا أساق تككي كل نمو سفرنان أباستماعته شريعة تنمهن. ويجوز تقديم الباب فوح لك بتحوما لعتعري في الدرب المشترك أقله الديتكا ولا يجوز تأخيره در لك بتحبه نميكا ها مرعتا إلا بإذن الشركاء أقله كان ينهم مريه إذن بلينه عركي در لك بتو وسرانا الباب حبه نميكا ها مرعتا أسك الدلسيهن كبكو أقك بتحبه نميكا ها مرعتا أقله مريه إذن بلينه تهنكي محاي إن السجنه نمي كتاب البيوع والمعاملات معاملات يانما سنم ستة نهل جر ستة تنينا وسرانا برالي ستة نهل جرستانا لما بين ستة نهل جرستانا هنيك تهينكه معاملات يتوبكوي تمهم كادونا دحرسانا ما فردينتا. فصل في الحوالة حوالة يا بي حوالة يانه ينمي وسرانا سننتم في السكته تنمي أكونمي في الله هانه ينكني. وشرائط الحوالة وسننتم في السكته تنمي أكونمي في الهان مكشرتي وسرانا 4 أشياء أفر شرطكني رضا المحيل وكرسانه نمكاد يكحنيمي وقبول المحتال وسر محتال ينهنمي وسرنا وحق له هي أنه كرسانه نيني قتل توتين تنحكي ولا هون كحلي يعني وعدي وسكوادنا وقوله يعني مودين له أنه وكون الحق مستقرا في الذمة ونم الكرسانه نحكي وفي الدبعه نهندين يكيمي
أتوك في الللا دبعي هنديني يكيمي واتفاق ما في ذمة المحيل والمحال عليه وكلي إن كنت تكيمي وديني كقرصانه النمكي ويسرنا إلا قرصانه النمي في التنمي إن كنت تكيمي في الجنس كذوك إن كنت تكيمي والنوع نوع إن كنت تكيمي وكلي والحلول وسرقبا قبتك والتأجيل وسرنا أبو تككي أو سلافتك وكلي إن كنت تكيمي تهم هاي أتو هبلتوي توتو هبلتوي تمجدلتو يعني وعدي أنا ولا تبنت في كاتليو إتاتا وعدي أسوق مجد كتليها وعدي أنت أسوق سجلت في كتلي كاتيكي كم فالتنمي إن كنت مكنا توكلي أسوق كاتليه أنت بنت في ونون كادو يتلونه يانا توكلي إن كنت تكهتن إن كني وتبرأ بها ذمة المحيل توكلي وديند سجيه أنه في اللي سيت النواهاي وكاكا دويل كرسيه أنه في الله رعتا ولا تفتقر إلى رضا المحال عليه وقر عسانه النقادنا وهو وسرنا اللي قر عسانه النقودين اللي هانه النمو يكحنه نمي وسرنا حق له النم توهم كاكا كحنو فردين تحت نمي متنا توكلي توبكيو تها ديند سجيه النمكي ديند سجيه النمكي دين له النمكي دين اللي قر عسانه النمو ون مسجيان ديني في لك كانه هني فنتا يعني هنا حكم كنه تمهين كادونا تهينكه معاملاتاي سنام فنلا سنام ستة لغير ستة ديناي سنام فنلا تلمول تكيه سنام كاغر سلكهني هنا غريتكني فصل في الضمان ضمانتك ان ضمانته يعني هنمي نمكو واس بيته تنيمي وسكاكا مسؤوليه بيته تنيمي ويصح الضمان الديون المستقرة في الذمة وسرنا كفل الدبعه ينديني كوي برهنكي نم ضمانتك خبيه هنمي دعته إذا علم قدرها وديني نم قتله يدين كنتك مثلا نم قتله ينديني آريك لها ضمانته بيته تنيمي دعته توكلتو عيتو بكيو ضمانته أكيو إتمعهم يا ونم نمتله قدياريين فردينتا دوده تنينكنيكي دودو اي تحتنينكني ميت تكا تارجن فردينتا اذا علم قدرها كهيماته ديني اكيه ديارجن كا فردينتا ولصاحب الحق تو دين له يعني انه حق له يعني مطالبه من شاء توكلي سفرنا انه بن سما له من الضامن ضمانت اكيه يعني انه والمضمون عنه ضمانتك كيكيني انه هو سفرنا انه بن سله حوالات وعدي متن لكن ضمانت وعدي نمن ملينكي بن دين دلوسي هنمكي وس ضمانت كاكيكي هنمولينكي كل المكوبة هي يدودا لكن حوالات وعدي ودم دلوسي هنمو السر مدودا إذا كان الضمان على ما بينا أما ضمانت اللي بدأ اسمه إن لا تتتك محاي دينكو في الدبعي هندين تكي ودي تكي دي إريكي هنكين تكي تمن لا أبانما وإذا قرم الضامن وسوى ضمانتك كهن هي النمود مال يجديك تككي ونمو رجع على المضمون عنه وضمانتك كهن هي الأمولوكها إذا كان الضمان وس ضمانتك والقضاء بإذنه أما لمك لكاد مالي حوتك تككي كإذنك توبكويتو ضمانتك تكاي أديك حوا يسويكا تككي قال بحما له ودينت شيئا النمول ولا يصح ضمان المجهول إجمونه ينيني مكي ضمانتي أكيني هنمي مريعتا أتو تاريخه تنكادون تكم فردينتا إن يكادون دعور سيلمو تنكاد دعور سيلمو إنه تنتكتون نهتنمكي أكيني مريعتا ولا ما لم يجب إن يكاد كل واجب ويته تنمي كادونا وسر كل واجب يعني حق كادونا ضمانتا تكيه تنمي كادونا مريعتا تهو سمعتك كيتون نهتنمكي يكيني هنمي مريعتا إلا درك المبيع تهو لمو إلى تحت نمي أنا لمو مكتك كي كحسينها تو هم كوي هايتكي وسقيمة مكتك كي وقيمة السبتة ودي كحسين كنتك كي تو السبتة هاي لمو إلى تحت نتكي رعتها هاي تهو كله ملي واجبه تحت نمي كي دمانتك يكينه نمي مريعتا فصل في كفالة البدن دقر هبر سمينه نكني تو وعدينا دقر هبر سمينه نمي بحاي نم التبا هكاتككي وسرنا ونمي مري ونم التبا هامكا فنت نردا هاي توبكيو أنم باهي ينيمه أنو حق تكيل حبائية هاي ونم باهي ينيمه يبرسمه ينكني والكفالة بالبدن جائزة نم دقره يبرسمه ينيمي
كادو دعته إذا كان على المكفول به حق الآدمي أكه يبرسمه ينمي ابن أنتبري حق تككي وسرنا وننم الباهي ينمه ونم عدانه ينمه لبهي أنم باهي مكي أنا برسمه أنم حقي أنا حي إياها نمه يبرسمه دعته إنكه معاملاته وسرنا ونم بياكانا ونم تتبان مكا وسرنا حتى تخصيها عبلا حتى هاي توكلي ثم مسؤولات كاكبيا وسركار دغر هاي برسمه وسكو كال حقين حقي وسكو ومسؤولتا بيا تهينكي كادونا معاملات سنم فنتكيه تنينكني توعدنا اما كتاب عندام اللكو مقبوه تنينكادونا باها هاي تمهينكيه فردين تحت نمي برتانما فردين تحت نمي كني فصل في الشركة توا كادونه الدابه ينمي أقلي مالو أقله ينهي مري أقله تامته يعني حكمتي نهيابا وللشركة 5 شرائط ويسرنا أقله ينهي مري كون شرطي أن يكون على ناض ويسرنا عدلك علتكيمي من الدراهم والدنانير عدلك عتيكك أصلك عتيك ذهب كيلك فدتك تمهم لي ينقلينه مراكيمي وأن يتفقا في الجنس والنوع أمالو يسكيلينه يعني جنسي كدوك نوع نينكي بشكل معناها تو هباتا انو ذهبها اتو لقعباتا انو لقعبها اتو دولار باتا انو دولار باها اتو فرنك باتا انو فرنك باها معناها انكي بتكيمي وأن يخلط المالين نما مالوكاو ستة تسجل عنه وعدنا ينقله يعني ينقل دوده يعني هم ماليو ستة برسموها يعني كادونا يكيمي وأن يأذن كل واحد منهما لصاحبه في التصرف وسرنا أنا منمو تنقله تنكي مال تسجله تنكي كل نمه إذن يحيمي تامه إذن أتود تامي تاي أنود تامي تاها كايه كل نمه إذن يحيمي أنود تامي تاي أتود ما تامي تاي يعني نميته فرد تحت من الشركة مدعسيته وأن يكون الربح ويسكادنا فائدة كيمي والخسران كادو بولة كيمي على قدر المالين نما مالي أكنانه جدلي كادونا توكلي كادونا تكيتن كن معناها فائدة كي وسرنا خسران معناها دبوين كي توكل كادونا نما مالي حدلو يكيمي ولكل واحد منهما يقلي يكيهن يندمنمكو كل نمكينك له فسخها متى شاء أقليه لونه يعني نميس النفرنان هو عدينا وسرنا بيسانا ما لونه وإذا مات أحدهما إن يكون مرمو يجلس سكتين نمكتين ربكاتيكي أو جنة إن نمكتين حبوتكاتيكي بطلت وسرنا الشركة وأقلي بيتحته قدير إنها تقلي توبكيو تهينكي كادونا مالو أقلي لها مريي وسدوكان هايستينكي تلمو أبينكي فرمي تكيمي تو أقلي لها مريي ستة نهتامي تكا فردنتها تنمكنيه تقلي يلي حديث القصي يهنمي وسرنا أقلي النمنمو ستة خيين ويهانا فرحانو كين نهايو كينك نمكتينو بخيين هيكاتيكي أنو كين ستة حباها كيف فنكوعي أنما كادونا يلي توكل تو عدينا أبانهيني أقللي ستة خيين وانما كادونا فردنتا فصل في الوكالة وكالة إتي كادونا نم وكيل ستهيني مكادو الديابة هينمي إسيها بدودوا هينين كادونا أكن مقبوي يهيني وكل ما جاز للإنسان التصرف فيه بنفسه جاز له أن يوكل نم إسي نفسه دتامتان ككدي آيته تنمي إسي كلمة كادونا وكيل ستان كادونا دعته أو يتوكل كادو إسيه كادو وكيل يكن كادونا دعته إسي مهتامها إسي دويه كادو نسنا يوكيل دعته وسو كادو سمي كادونا وكيل يكن كادونا دعتها والوكالة وسام وكالني عقد جائز بعهينه أروكن لكل منهما ووكيل يكهن كي وكيل سهن فنتا كم فنتا كهنهن وسر أروا كل ممكن له منهما فسخها متى شاء سن فرنان وقتي بيسان اللونه عليه كو وكيل سسجميا وسرنا كوكو وكيلا نكلها سرنا يه بيسما كادونا له وتنفسخ بموت أحدهما وسرنا وكيل سن كي وكيل سن مكون مقتنر بكاتككي وسوكالني كادونا بيا والوكيل وكيله ينهي النمو أمين وسكو أمينه النمكني فيما يغبضه قبت يبرهني ميغون كاليحهني وفيما يصرفه إدتا متهني بالكادونا وكيله النمكني ولا يضمن إلا بالتفريط تبكلي كادونا الدكتور بايسكا كويتكي
وما لكادونا ميقدي وكيل كاك خويلسين هندي كادونا كي ميقدي كاك بايتتككي لكن توعدنا قبط لي يعني هندي كاي اللي وكيلسين هنيني يدو يورس لنا مرحك لها ورصه كادونا كاها مرعتا ولا يجوز أن يبيع إن دامن كاه مرعتا ويشتري إسي دامتن كاه مرعتا إلا بثلاث شرائط سيدي حشر تجيتين مرحك لها إسي دامتا سلام الدامه هنمي كاها مرعتا توسد حكون هرسيتي أن يبيع بثمن المثل أدو يكه دامه هنهن قيمتا تتحل تحت نهتن قيمتها تتراماما مثلا 1000 فرنك هدامان دوية وسرنا 1000 كبتحكاد تترامي واما وسر تتحيلهن قيمتها تتراماما وأن يكون نقدا بنقد البلد إن يكادونا بارل لكو تتراماما مثلا جبوتي يعني هو وعدنا جبوتي فرنكال تتراماما جبوتي لنكو دولار تترامي واما إن يبير الكادونا تترامي واما بارل لكوه اللو تتي دامما كاكا فردينتا ولا يجوز أن يبيع من نفسه إس نفسه كادونا دامما كادونا مرعتا ولا يقر على موكله وكيل كاكا كبينه ندوي كادونا وسرنا ورسوا ما كاكا فردينتا سنامها ورسوا ما فردينتا لن ورسر حك لها ونولها ونهتن قبط له يعني إيه أكيلو ما كاكا فردينتا تهنكه وسرنا 6 كهي منينه يعني نمي 6 دحرسانا وسننكو كهي منه يعني نمو ورسوا تنكو فردينتا إلا لن ورسر حك لها ورسوا تنتهنكه نمنو يفنت يكه يعني هنا وسرنا دغناي ادغنا كادونا بيسانا مفردينتاي لنم كادونا ورسل حك لها ورسانا ما مفردينتاي تمها وكالة كني فصل في الإقرار توي الديابنا هنمي أكيلية إن آلم كادو إيانا والمقر به ضربان وسيكيلينه ينينمي نماما حق الله تعالى يلي حكيكي وحق الآدمي ابن أنتبري حكيكني فحق الله تعالى يلي حكيتككي أتكيله تنم يصح الرجوع فيهم عن الإقرار به تكيلك لكلا اتجه احتمالته وحق الآدمي ابن أنتبري حكيتككي لا يصح الرجوع فيهم عن الإقرار به تكيلك لكلا اتجه تحت نميكه مرعتا عليها هبلتو تلوه بعتيه كيانه وعدي وه باهي الدي حتسرنا اتجه تحت نميكه مرعتا توكلي توبكيو تمها يلي حكيكي ابن أنتبري حكي اللي كيريه هنكني وتفتقر صحة الإقرار إلى 3 شرائط أما أكيالي يمعه فردمها شرطي سلحكي البلوغ أتيكيله نهينم إن أتيالمه نهينمو يبلغه نيكي والعقل عقله نهينو يكيمي والاختيار دورتي كادونا إيه نهينو كادونا يكيمي وإن كان الإقرار بمال أي كيلينه ينينمي وسران مال تككي اعتبر فيه شرط رابع فريحة الشرط كادونا يد حساب سما وهو الرشد تهويو إسلامي نكني معناها إسلامي نلهن ينميو دينك معه كادونا يكه ينمي كني وإذا أقر بمجهول يجمونه ينين كادونا سناما يكيلكاتككي رجع إليه في بيانه بدأ هانك هيانا مها كالا جهن قبلتو تولها أمهنه بدأ عسيانا هاي كالا جهن فردينتا ويصح الاستثناء في الإقرار إذا وصله به ترعسكاد يمعه يكيليك لكلا اتدك به كاتككي ولها أنتوها به ما توقدهن ما يتوه إيكاتك إلا إيه نما كني سدوح ما يين سدوح يتيسن إيكاتك اتدك به كاتكي تهو كادونا يمعه وهو في حال الصحة وسكو أما أكيلي حافظة تنتوعتك والمرض بأكته توعتك سواء إن كنت كني تكيلك لكلا إن كنت كني بأكدت إن حافظة هنكو تكيل وي تكيلك وديرنها إن كنت كني فصل في العارية عارية أبا عارية إيانا هنمي تبيانا وهم تنتفعمه لنمو أمك حسات إن كني وكل ما أمكن انتفاع به كل يدي انتفع منك بحيث تني مع بقاء عينه أمك رأت ملكه جازت عارته عارية هنمي دعته معناها أو يمركو بتو أريها ستاي اللي حبوه قبل تحت وعديه بحس إيانا هنم تكليته دعتها إن معرض كادو قحاي أما عريكي وسرنا قبل تحت نهتا وعدنا يعريكيه عيانا تنها الذكرسيه تنميكي أمر عتاما أصلك إذا كانت منافعه آثار وسرنا
أمه مكي منفعتها رات لهنها وسر راعهنها منفعتك تتككي تو دعته. وتجوز العارية مطلقة ومقيدة بمدة. عارية دعته تقحصه يحينمي دعته أنك وقت تليك له يحين دعته إن وقت تيرينه نمي دعتها معناها نمرسها كويحي سيدي حالسها كويحي تم دعته إن كادو أمه مقحصها كويحي تا وقت كهرقوا تنكادونا دعتها. وهي مضمونة على المستعير وسرنا دت بايسكاتيكي كي عاريه كاهيحينه النمو وهم بايسكاتيكي يقديه بقيمتها يوم تلفها بايته تنساكي قيمة لا تتي يقديه. تكليتو بقيوم تمهينكه معاملة إذن النهنمي تمعاملتها توعدنا إنكه كادونا سننفن لا إلا كهينا بركني. فصل في الغصب بكت يا بتواي. ومن غصب مالا مال بكسهن ينمو لأحد سهدايتكتينك بكسكاتيكي لزمه رده وسوهم بكسهن كحسن كاتبري وأرش نقصه وبكسهن مكاك تنقصت التكي هن يجليه هن تكفتب بولا تتتكي وبولا تهتمتك حسماكا كفردنتا. وأجرة مثله إن أنمو أهم كراه لكسجهن تككي وكركادونا يحمكا كاتبري معناه سكو قال كراه يحيهن المسكته هنا بابور كراه اللي هن المسكته اكتتتكي وكركادونا كاها يحيم. فإن تلف وبكسه النمو ودي بايسكاتكي ضمينه بمثله وتتحل تحت ميليتة يقضيه. إن كان له مثل وهمي حلولة تككي وحلولة كجحسي وركب قبض كاخبيكاتكي تككي والنهر ركبه يقديه. وبقيمته إن كادونا قيمة وركب كهينهن قيمة الكادونا يقديه. إن لم يكن له مثل وسب كسهن محيلو له تنمكوة التككي وسرانا أكثر مما كانت من يوم الغصب إلى يوم التلف. تكلي بكسهن ساوك دبها نماي إلى كاك بيت مفنتا وسرانا قالها النان الساكه قيمة لا كاها يقديه. تكلي توبكيو تمها بيوعكو تمها تمدرسي تمكسين حباهاي نمي هاي تهدر تمنى فنها إن شاء الله تعالى. صلى الله على محمد وعلى آله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.